دابا الا قلت لكم ان فوزي القجع شرى التذاكر ديال المباريات ثلاثة ديال المنتخب الجزائري اللي غادي يتلعبوا في كاس افريقيا هنا في المغرب، ما غاديش تيقوني. وسمعوا شنو كيقول الاعلام الجزائري. تذاكر مباريات المنتخب الوطني الثلاثة في كاس افريقيا. دخلوا انصار المنتخب الوطني باش يشريوا التذاكر، قال لك التذاكر كلها نفذت وبيعت. تذاكر مباريات اخرى موجوده، مباريات قوية اخرى في الدور الاول موجوده، لكن تذاكر المنتخب الجزائري كلها بيعت ولا تستطيع ان تشتري اي تذكره في ظرف 48 ساعة ميتو. اليوم ممكن شراوهم باش يبيعوهم marché noir، ممكن شراوهم السلطات المغربيه، ممكن ما تعرف باش يخلصوا les tickets في 48 heures، alors que كاين les tickets الاخرين والناس راهي تهدر، والناس راهي تهدر تقول لك احنا حبينا نشريو وما لقيناش. قبل شحال مازال؟ شهرين. تقريبا شهرين. شهرين من بداية كاس افريقيا.